تورا ٹھیک دے تا کتاب نہ لیکی تر ممبر باندې خبر نہ کی ایتا یو کمنٹ فیس بک باندې سبا قیامت کی تا مسئولیت یو کمنٹ تو وکو یو لائک دا غلطی ویڈیو باندے دے یو لائک وکو غلطی ویڈیو باندے دے یو کمنٹ وکو تو غلط کا سر مدد وکڑلو اگر فالوورز دا زیاد کرل اگر مرگری دا زیاد کرل پوشا قیامات و ریزی باندے ایدی شیا تو نسوال کی گی ابو ریاخ دے مدینی کی ایو ریزی باندے مخی تورش والو خالکو ودر والو چو چال دے ویلی دا یک دام تورش والی ویلی چو ز آغا کاسیوم چا زا پخوا مود آغا توری و نیزی جڑا والی ویلی کوفی کی چو اتلاس کسون مرگلی و ویلی مود دی چارچا کربلا تا حسین لار دے ارچا تو ببوزو ویلی خواه مخواه جنگ دے آل تا بطوری مدی کی نیزی با تی تیراوا موتا تا موتا توری جڑا وار تنکی ویرکاوا تیراوای تا موسرا لار شا ویلی ما نو خواه خواه بیایا زور سا لارم ابو ریاه دے ویلی جنگ کے نوس ما مویلہ چکے چو توری موتی شی روڑی زی تیرے کم جوڑی کم خو دسی موقع نشوا ملو مو ایچ ہوا نا کہ صرف نوس ما جنگ ملی دو روغ لم واپاس مدینی تا یا کوفی تا بارحال چی تا اسی دو واپاس روغو خوب کی رسول اللہ ولی دلو اگر لاس کسان اگر جہنم تا وہ چول دی تیری چطروشا نخدی خوب کی و تے ایدہ چا یا رسول اللہ ما تا بندی سلامی ویلے رسول اللہ مخوڑا والا جواب یاویر نکو و تے ایدہ تا کربلا تا امام حسین مقابلی کی ویلے لڑ بی ویلے رسول اللہ ما خو ہی چا ندی کری ما جنگ ندے کڑے ما تورے ندے والی ما نیزان ندے چلا ولی زا صرف ناس وام رسول اللہ دو دی چا اگر چی تا صرف خلی لڑ بی خوی اگوی سارو کی تو اضافہ کرے دے اگوی تعداد کی تو سارا اضافہ شوی دے تو سر اگوی تعداد کی اضافہ شیده ویلی تاش که دا حسین اگا وین موجود آوا ویلی روا خستا لی ما گوتو باندی او منگل چو سو بیلتا راگو میلی دور وام و نظیر ما ختم شده و ما تا بار تواری خدا لی کلیده لحاظا بطل سر فیس بوکی اگا فیک ایڈیانی اگا فیک ایڈیانی چنن معاشرہ خراب پکڑلا فیک ایڈی جوڑا کی ایچوان نمی باندی نمبر میمبر نیر کی علماء توہین کی مجتہدان توہین کی یاد وسط قیامات کی دک ایوی و کمنٹ ایوی و شیط ذمہ دار رہی اور را ویلی معاشرہ خر پہ یو خوالی طرف تروانا دے معاشرہ اتفاقی تے ہو طرف تروانا دے معاشرہ کلا اقاید چڑی اقاید تو کار ندے عقائد تو کر نہ دے تو کتاب نہ دے پڑھو کرے تب عقائد کتاب نہیں پوئی تا اصلی کتابونا دا عقائد دا فقہ دا اسلام کم کم دی اصل کتابونا دا اسلام مذہب چالو را ہوئی نمائی تو نزدہ ترہ چی مجتہدان پسی خبر ہے کہ علماء پسی خبر ہے کہ غلطہ دے برو را کرنے غلطہ دے کیا ماتری جی بوندی دا سوال تو نہ کی